ها خليفا جي جي اڄ جيڪو گراهڪ اچي نه ان کي ڇڏڻو نه آهي ڪجهه نه ڪجهه اڙي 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 ها ها صحيح ٿي وي ها هلي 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 هلا اڳيان اچو بابا ڇا مسئلو آهي بابا سائين نالو تو جو ٻڌوسين تون معنيٰ ماڻهن کي حق به صحيح ڏيندو آهين ها ها ان جي ڪري اسان جو ملڪيت جو مسئلو آهي ها ها ملڪيت اوهان تي هئي جام جام آهي جام جام هئي اڇا 500 ايڪڙ ۾ ڊيم آهي مڇي جو ها اڙي 1000 ايڪڙ زمين آهي اڇا سڀ بابا منهنجي نالي ڪري ويو ها پوء هن کي ڇا ٿيو هاڻي هي ڪارو ان جي ڪري. اڇا. هاڻي بابا هي منهنجي حوالي ڪري ويو. ها پوء اصل ۾ مون کي هيئن ٿو لڳي، مون کي لڳي ٿو ته پڻهين رات جو گذاري ويو نه يا ڏينهن جو؟ ڏينهن جو هوندو. ڏينهن جو. پوء هي نڀاڳو هن کي ڏينهن جو ئي ماڻهو ٽارچون هڻي تڏهن به ڪونه لڀندو. تڏهن بابا نالو جڏهن ملڪيت لکائي ٿي نه هن کي نهاريوسين ڪونه ڏٺوسين ڪونه. ڪارو انهيء ڪري. ڪارو. صحيح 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 پوء انهيء جي ڪري ادا تون ڪريم هڻي آ وصيت واري ٽيم تي ائين ڪندو ڪر. ڇو ته ان کان 50 رپيا ڪريم جي ڪونه ڀري نه. ها اڙي يار هاڻي ائين ڪريو ملڪيت معنيٰ اوهان کي جهڙو ڪرايان جهڙو ڪرايان اوهان جو. ها ها پوء بس ائين ڪريو. پر تون منهنجي ڳالهه ٻڌ ڏس ملڪيت نالي منهنجي تي آ نه هاڻي ته منهنجي ٿي نه هي چئي ٿو مونکي حصو ڏي هو ٻه گاڏيون بسون به هلن جاتي سجاول جي لين واري اهو به منهنجي نالي تي آهن. صحيح پوء هن کي رڪشو وٺي ڏي هڪڙو بس حصو ٿئي ٿو نه. ها نه حصي ۾ توکي رڪشو وٺي ٿو ڏي نه چنگچي هن کي هڪڙي وٺي ڏي ادا. چنگچي ها ڇو ته هي هلائيندو ڪونه صفا مگي ڦسي ٽائيپ جو ماڻهو. ها ڌوڙ وڃي پائي تون چنگچي وٺي ڏئي ڇڏيس پوء ڪٿي پيو هوندو ڄارين ۾. پر هي چئي ٿو مونکي هر شيء ۾ حصو ڏي. ها نه بابا هر شيء ۾ حصو ڪيئن ٿو وٺي. هر شيء ۾ ٿيندو نه. ها هر شيء ۾ ڪيئن ٿيندو. هر شيء ۾ ٿيندو بابا چئي ويو. ها نه نه اهو ته گذاري ويو نه وصيت ۾ ته تون هو ئي ڪونه. بس ها هاڻ ائين ائين ڪريو بابا هاڻي هن کي آئون چوان ٿو هڪڙي چنگچي وٺي ڏي. چنگچي بس سائين تو چيو نه تو جي اکين کي ڏٺوسين چنگچي به وٺي ٿا ڏيونس. ها بس بابا هاڻ هي هٿن چنگچيء ۾ تون نڀاڳا آهين چنگچيء جهڙو چنگچي توکي ملي وئي نه. اهو به تون پيو چئين هن جي ڪري. ها نه ته ڪونه وٺي ڏيون هن جو آهي ئي ڪجهه ڪونه نه. ها ڪلفا ائين ها ها پوء ائين ڪر بابا ها هن کي ائين ڪر. ها هن کي تون فيشل ڪراء. فيشل؟ ها جيڪو اڌ حصو ٿئي ٿو نه ان حصي مان هن کي ڪريم پائونڊر وٺي ڏي. سائين حجام ئي ڀڄيو وڃي ڏسي فيشل سائين سائين 3 لک رپيا جو فيشل ڪرائيندوس نه تڏهن به اثر ئي ڪونه پوندو. هڪڙي بس جو هن تي فيشل ڪرائي ڇڏ وڪڻي. سائين بس خالي تباهه ڪرڻي پوندي ٻيو ڪجهه ڪونه ٿيندو. ها او او بابا آهي رسڪ اهڙو. نه نه ڀاء اسان جو ڀلو آ ڪارا الله جا پيارا هوندا آهن بابا دل ۾ نه ڪجان. ڪتا ڳوٺ جا به هن کي ڏسي ڊڄي ويندا آهن. ها پوء. ها اڙي اڙي يار ڪتن کان پاسي تي گذرندو ڪر ڪٿي هڻي ڏاڙهي وجهن توکي. ها صحيح ها باقي هي توکي چنگچي پر هي اسان وارو مسئلو معنيٰ حل ڪر هاڻي. بابا هن کي چنگچي چنگچي تون في الحال وڃي هلا ٻه ٽي ڏينهن. ها صحيح. پوء وري اچجو مون ڏانهن. ها. وڏي مهرباني ٺيڪ آ ادا هن کي چنگچي وٺي. چنگچي وٺي ٿو ڏيان. ها ها. پوء سائين تنهنجي ته. ها منهنجي فيس مون کي اڪائونٽ ۾ موڪلي ڇڏيو توکي ته خبر آ. اڇا آن لائين دور پيو هلي. ها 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 اهي 10000 مون کي اڪائونٽ ۾ موڪلي ڇڏ. 10000 ها سائين بس ڪم ٿي ويندو. ها ٺيڪ آ ابا توکي چنگچي ملندي. چنگچي ملندي. ٺيڪ آ ٺيڪ آ وڃو بابا وڃي سگهو هل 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 ها وري گهر ور مٿان اڙي ڪريون ٿا. ها پر حصو ڏي حصو. ها وڃو ابا ابا خليفا ها ڇوڪري کي چنگچي وٺي ڏنيم. 10000 پاڻ کي مليا صحيح آ نه؟ ها صحيح آ وڙهن آڱوٺي لان ٿا پاڻ ۾. اڙي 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 گهوڙا اڙي اڙي ڇا ٿيو بابا؟ ادا بابا دعا يار منهنجو هڪڙو عرض آهي. ها ڪهڙو؟ توهان جو نالو ٻڌي آيا آهيان. ها نالي کي ڇا ٿيو آ؟ نالي کي بس توهان مشهور آهيو نه پوٽل فقير آهيو نه. الحمدلله خليفا هن کي تو ٻڌايو ڪونه ته آئون ڪيترو پهتل آهيان. ها مون کي خبر سائين سائين ڀاء کي دبئي آمريڪا اتي جا ماڻهو سائين ڏنا آهن اتي. تڏهن ته آئون آيو آهيان منهنجو منهنجو هڪڙو ٻيو به مسئلو آهي يار ڪل ڪل هڪڙو آيو پي آمريڪا مان مون سان مون ڏانهن آيو پي خليفا توکي خبر آهي جيڪو اڌ ۾ جهاز مان ڪري ويو. ها ها اڇا جهازن ٿي اڙي منهنجو هي مسئلو جيڪو آهي نه هي مسئلو منهنجو حل نه ٿو ٿئي منهنجي محبت هڪڙي ڇوڪري سان ٿي آهي هاڻي منهنجو گنجو ڏسي ٿي نه ڀڄيو وڃي ابا هاڻي هن کي اهڙو اهڙو تعويذ ٺاهي ڏي جو منهنجا وار وري مطلب هو جواني وارا اچي وڃن ۽ وري تيار ٿي وڃان نوجوان ٿي وڃان وار ايندا ان ۾ ڇا آهي جو خليفا هن کي تون ٻڌاء ته ٻلي جو کير 3 ڏينهن هڻي مٿي ٿي ٻلي جو کير 3 ڏينهن مٿي ۾ هڻ. ها. ويچجي نه. ٿيندا نه؟ نه ائين ڪيئن ٿيندو؟ ڇوڪري هن تي عاشق ٿي آ. الي ڇوڪري چئي ٿي وار تنهنجا ڪونهي تون گنجو آهين ان جي ڪري مون کان نفرت ڪري ٿي. اصل ۾ ڇوڪريء کي اها خبر آ ته نه هن جا وار ٿيندا نه آئون اها هن سان شادي ڪنديس. ته تون ڦوٽل پڪي رهين نه ڪو نه ڪو مون کي ڏي نه ڪو ڪو نه ڪو حل مون کي ٻڌاء. نه آئون ته چوان ٿو ٻلي جو کير 3 ڏينهن لڳا. پوء جي وار نه ٿيا ته پوء ان جو ذميوار ڪير؟ وار ٿيندا، وار ڇو ڪونه ٿيندا؟ وار بلڪل ٿيندا بيشڪ. ها ٿي ويندا، وار باقاعدي ٿيندا. اڇا معنيٰ ٻيو ڪو به حل نه آهي؟ ٻيو حل هاڻ ڪهڙو ٿيندو؟ اهڙي مٿي جو ڪٿي حل آهي بابا؟ اهڙي مٿي حل. هي ته نواز شريف به نٿو وار لڳرائي سگهي نه، توکي ته وري مون ڏس ڏنو آهي. تعويذ باويذ ٺاهي ڏي نه جيڪو آئون چوان ٿو هفتي ۾ بس منهنجا ائين معنيٰ ائين وار معنيٰ سڀ وڏا ٿي وڃن معنيٰ هتي وار رکيا هجن آئون رڳو ائين اڙي نصيب وارو ائين جيڪو توکي ڏس ڏنئي آ نصيب وارو ائين چريا. ها توکي ڪهڙي خبر. يقين ڪر ڪلهه آمريڪا مان همراهه مون سان ملڻ آيو پئي اهو همراهه جاتيء جو هو آمريڪا ويو پوء اتان آيو پئي رستي ۾ هن گٽڪي جي ٿڪ اڇلائي نه ائين ته کڙڪيء مان ڪري ويو. بچي ويو، ٽنگ مان جهري ويو، هڪڙيء مان ٽنگ مان جهري ويو. الحمدلله بچي ويو. ٺيڪ آ پوء آئون وڃان ٿو پوء ٻڌ پوء جي منهنجا ڏس آئون ٻلي جو کير هڻان ٽي ٽي پر يار ٻلي جو کير ٻلي نه ملي ته پوء تون ائين ڪر ڀلا ڪتي جو کير صحيح آ. نه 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 ٻلو کير ٿي اچھا ها ٻلي ٻلي کير ٻلي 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 کير ها ٻلي چئو نه ها ٻلي ٻلي کير ڏيندي آ ٽي ڏينهن ٽي ڏينهن نه ها ٽي ڪهڙي ڪهڙي ٽيم تي هڪڙو صبح مان فجر واري ٽيم تي اچھا ۽ ٻيو وري منجهند ٽانڪ جڏهن گرمي زياده ٿي وڃي نه اچھا پوء ائين ٻڪ ڀري جيڪي ٿي ائين مٿي کي هڻ ٿو اچھا هيئن ها ٻه ٽي ڇنڊا منهن کي به هڻي جا اچھا ۽ پوء وار ٿي ويا ها پوء وري آئون تو وٽ ايندس. ها ايندين پوء ڇو مون کي ڪونه اهڙو ايندين؟ اهي به تعويذ ڪري ڏي ڇوڪري به ٺهي وئي. ها ڇوڪري ٺهي ويندي. هين؟ ها ها هين؟ ها ٺهي وئي. ٺيڪ آ پهرين وارن جو مسئلو حل ڪرين پوء. ها وار اهي ٿي ٿي نه وڃ. اڇا في به ته توهان جي ڪونه ٿي ها نه. في اسان جو نمبر تو تي آهي نه اڪائونٽ ان ها. ۾ 10,000 موڪلي ڇڏ. پوء جي 10,000 مون نه موڪليا ته پوء؟ ها پوء وري گنجو ٿي ويندين. ها نه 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 آئون موڪليان ٿو. ها ڪائني نه هي هي به ويندا هليا. نه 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 ها پوء مڇون تنهنجون کسي وينديون. نه نه اهڙو ڪم متان ڪرين آئون هينئر ئي وڃان ٿو موڪليان ٿو. ها پوء وڃ. بابا تعويذ اهڙو خطرناڪ آ جان اڏام ويندي هليو. ها ها خليفا ها هاڻ هي گنجو شادي ڪندو. هي به شادي ٿو ڪري. ها اڙي يار. مان ڪنوارا ويٺا آهيون سڌا وار هي اڃا شادي. قيامت پئي هلي قيامت جي نشاني آ. سچي ڏٺائين. ها ها. پر ڇوڪريون اهڙن ماڻهن سان ڪيئن ٺهنديون آهن؟ انڌيون آهن ڇا؟ انڌيون آهن، مون کي ائين لڳو. ها بابا هن چينل کي ڪمينٽ لائيڪ فالو شيئر ضرور ڪجو وڏي مهرباني.